سلام كما يتصنحوا كبرات تخاطاتلتنا ازلسان تقار ايوه نزي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئينه لنا وانا وزخون زيناتاتنا بقوانا نخبز حكم حدش تزخونكم سابسكرايبر بمقبار يترسعوا شير لايك بمقبار ون كتتبابعنا بخبرا نعدمكم تقراي لعلينا ايرترا درونات عسرت عزف بحاجز كام زرقبات امونات منجتات قاليس امان لون اب منغو خلطة حوات تقار زقبر زلقوهنس انوقئن بزملكات بريزيدانت جنرال تادس ورده زمرحو بوليتيكاون وتهدراو لأخ تقراينا باديس أبابا أتو قدان دارقاتشو بزعبو أبي أحمد حدش حابريتاك أليحيون أب تقراي حدش سمع والتاتي الرأيو كامزلون كبراتنا هايزي أمنا يكالت بركت زبال مع والتاتن كنكاف لكمنا كتكتاتلنا بخبرنا عدمكم تقراي لعلنا إيرترا درونات عسرت عزف بحاجز كم زرخبت أمونات منجتات الرقاقيس فلاقا ميديا استبهالة مالي سران شمونتان تقرالتش عسر شمونتان عم تمرزق الحابريتان اب تقراي درونات كم زاتوا حبيرون تقراي بنايك أيح بحري السلالفة مدراون مياونا السلالفة مايا باين مسارة زقابرة لعلنا إيرترا درونات عسرت عزف بحاجز كم زرخبت أمونات منجتات فلاقا الرقاقيس كم حبريتا أتو منجتات كابتوم ناي تقراي استراتيجيكا مرارح أبلات حادة أب مسساي سلوط تكنولوجي توافيرو كم زلون كاب حلوف جيغاتات مخاطة بممهار تقراي وناني علاقاليتن معنويتن تكنولوجيتات تكون كم زلال علوت حالفتو تهدرو مرحت مقرب فلقا رقاقيس أمالو يبل أبز حجي ساعدني السلالفة كفتتكو عن تحلوة ناي زيسالت أنا حيل سبن كأرب تكنولوجين كام زي اللقنا أتو منجتات الرقاقيس أمالو بمبال نخونتات تقراي يلنز حيلتات أستا تقراي جنرال تادس ورده ملك انت حيزون كاب سلطان نموقات ناي حساب لفنت كام زوغنون أتو منجتات حاني أمالو كبل فلقا ميدي حبير اللام أمرارحة كوماندو سراوي تقري حدش أمرارحة جنباراتن شموت سليان أمعرار يالو زبلا خوينو اتميدياتن درونات كابي كمز تلقساوي كمز تعدقا أتو منجسات تقوطي ومالو يبال أزا حبريتا تخكل انت خوين دمواتن سايه تقراي كمز قحاد بزحات وتهدراوتن تنتي قلت ألوان ميزانا وزخون حيل أب تقراي تتمسريتو نايس ألقات شرحن حما أمساكا فمان قد أبيين دوابيلو زي توارارو مريت تقراي نسعا كام زوصو تحبير الله بخالي إزينا دما أب مونغو خلت أحاد تقارو زقبر زلو قوانس أنوغ دو كبل مرحة هايمانت منقص أسكم زجمارو تحبيرن مرحة هايمانت تقراي بأنفدو تقراي أب مونغو أتي أو وش تقراي زلو سراوي تقراين بعلام تقال استحرا مريت إنا زبرو عطواتن ستل على وق دو نبوال منقص أس جميرا مالو زي بتلم بلصقنا استولع خوينات كلت أحوات دما بعبيت عدن مرحة هايمانتن دونا مبال حدش منقص يكايد اللوان بتماساسال زينا خع بريزيدانت جنرال تادس ورده زمرحو بوليتيكاون وتهدراون لأخ تقراي عديس أبابا كجيش مخانو تفليت لعلوت مرحة حوحات بوليتيكاون وتهدراون لأختو كسدد زوسنا هسوس أخيبا أب مقالة دحر مكياد إيوم بزي مسارات لأخات تقراي مثل أخات حبرات أفريكان مسناي وصاي دبلوماسياتاتن سبسلطان إثيوبيان تراخيبا أب عديس أبابا كمززتيو زتراخبا حبريتا يملكت أزدما مس فيدرال منغستي قربت كم زلوام زنقرالو زلو جنرال تادس ورده زدالوان زمرحان ركب مخانو تحبير الله أي تقدان دارقاتشو أبز حلف أبي أحمد بارلاما إثيوبيا بزعواج أفتاف حزب تقراي بسراويت إيرتران بزيست العالم إساياس كمز تواسون كمسكر أبي أحمد بزقبروت أوعيد مسارات ملسي هبال بزي مسارات دما قلت دبدابنا أبي أحمد زلآخا خوينو اتدبداب دما كمز سعب غيرنا قريبنا يالنا اتدبداب قدو دمان أبي أحمد كمز ملكت بمقلاز تقري عسران شدشتان معالتي كلتشحن 18 عامة مرات أبايتا قريبكم أبز قربكم مدارة مس إيرترا بزعوا استفتارا زي مردد أبز ملكت نعي كم أمون قصيركم مبرهي كهب سوات قريتكم سديدكم كم زنبركم كاف فيديو تردي الله خب ممالي جمر نسخهم أبت مدارخم كم زجلس كم وقت قداي أب تاريخ مزجب بجوب كأمت منتي زنبرخونتات منم كي وسخكن كي قدالكن بنص حلينا كجلص نججركم أجديدنا الله زبلا خينم بمسارة زدما
بوغناي بزعبا ركب إيرتران إثيوبيان زملكات رئيتا كهب دليتا ينبرانن مخنياتو نايزن كالوت حوات هاجرات ناي ركب تاريخ مبزحتيو بترت أرز تملأ بمخانو بتنقاقان بحلافنة زي تملأ منقد كتحازي قبا أزبال أمنات سلاز نبران إيو بتوسا غاد ماز فلط أناقار بمزراب عب منقد سلام عنكفات خاون أيدل لخون زبال ኮይኑ ግን ኩናት ትግራይ ካብ ዝጅመር ክሳብ ስምምዕ ፕሪቶሪያ ዝፍጸም ሰራዊት ኤርትራ ምስ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ከይተፈላለየ ዝሰርሓሉ ግዜ የለን ክበሃል ይከኣል ከምኡውን ኣብ 2013 ከረምቲ ሓይልታት ትግራይ ናብ ክልል ኣምሓራ ሰጊሮም ኣብ ዝነበረሉ እዋን ሰራዊት ኤርትራ ክሳብ ደብረ ታቦር መጺኡ ከም ዝተዋግአ ንዝክሮ ኢና ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያን ሰራዊት ኤርትራን ብሓባር ኮይኖም ብወተሃደራዊ ስትራቴጂ ክሰርሑ መጽንሖም ኣብ ስምምዕ ፕሪቶሪያ ድሕረ ዝተወሰደ ናይ ሰላም ስምምዕ ንኹሉ ግልጽ ዝኾነ ሓቂ እዩ ኣብ መንጎ እቲ ኩናት ሓይልታት ትግራይ ካብ ክልል ኣምሓራ ወፂኦም ንድሕሪት ኣብ ዝተመለሰሉ እዋን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንትግራይ ክቆጻጸር ከሎ ሰራዊት ኤርትራ ክስሓብ ዘይምግባሩ ጌጋ ክኸውን ይኽእል እዩ ድሕሪ እቲ ኩሉ ጥፍኣት ሕጂ ንስኹም ንህዝቢ ትግራይን ህዝቢ ኢትዮጵያን ይቕሬታ ክትሓትቱ ኢለይ ይጽበ ነይረ ብምባል ንስኹም ግን ኣብቲ ዝተለዓለ ጉዳይ ጥራይ መብርሂ ምሃብ መሪፅኩም ኣብ ትግራይ ብሰንኪ ዝነበረ ኩናት ብኩሎም ተሳተፍቲ ኩናት ሓይልታት ትግራይ ሓዊሱ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ጉድኣት ንምእማን ብዘጸገም ኩነታ እዩ ተፈጺሙ ነዚ ፍጻመ እዚ ንሓደ ኣካል ጥራይ ተሓታተ ብምግባር ንዓይ ንጹህ እየ ንምባል ምፍታን ካብ ፖለቲካውን ስነ ምግባራውን ተሓታትነት ዘምልጥ ኣይኮንኩን ይብል እኳ ደኣ ዝተመሳሳለ ጥፍኣት ዳግማይ ከይፍጸም ዝግባእ ትምህርቲ ይወስድ ይገብር ሓቂ ንምዝራብ ኣብቲ እዋን ኩናት ብወገን ህዝቢ ትግራይ ደው ዝበለ መንግስቲ ይኹን ካሊእ ኣካል ኣይነበረን ዝነበረ ናይ መንግስቲ ጸቕጢ ተጻዊሮም ብዝተወሰነ ደረጃ ምስ ህዝቢ ትግራይ ደው ክብሉ ዝኽኣሉ ውሕዳት ኢትዮጵያውያንን ፖለቲከኛታት ሃገራዊ ትካላትን ውሕዳት ናይ ወጻኢ መንግስታትን ጥረ እዮም ነይሮም ክበሃል ይከኣል እዚ ናይ ቀረባ ግዜ ታሪኽና እዩ ኣነ እግዚኣብሔር ይፈልጥ ምስ ህዝቢ ትግራይ ዘለኹም ዘበላሸዎ ርክብ እንተተዓሪቐ ደስ ካብ ዝብሎም ሰባት ሓደ ምኾንኩ ነይረ ኮይኑ ግን ካብ ዝሓለፈ ጌጋታት ምንም ዓይነት ናይ ጣሕሳ ምልክት ከይረኣኹም ኣብቲ ኩሉ ናይ ሰብ ህልቂት ዕንወት ሃፍቲ ማሕበራዊ ቅልውላውን ሃገራዊ ህላወ ዝፈታተን ኩነታት ናይ ባዕልኹም ናይ ኣመራርሓ ድርሻ ከይተለካምኩም ናብ ካሊእ ተሓታተይ ምድላይኹም ነቲ ሃገር ንምድሓን ዘይኮነስ ዳግማይ ቅልውላውን ምፍጣር ዝዓለመ እዩ ዝመስል ይብል ምኽንያቱ ከም ትልዓለ ዝገለጽክዎ ክሳብ ሕጂ ኣብ ህዝቢ ዝበፅሐ ሃገራዊ ጥፍኣት ቀንዲ ምኽንያት ንስኹም እናመራሕኹሞ ከለኹም ኩሉ ግዜ ናይ ወጻኢ ምኽንያታት ከተቕርቡ ምፍታንኩም እዩ እቲ ናይ ትግራይ ኩናት ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ዘይተቋረፀ ግፍዒ ኣብ ክልል ኦሮምያ ዘሎ ኩናት ኣብ ቤንሻንጉል ጋምቤላን ዘሎ ግጭት ኩሉ ብሰንኪ ናይ ኣመራርሓኹም ደካማ ዝተፈጠረ እዩ ዝበለ ኮይኑ እቲ ልዓሊ ዝተጠቐሰ ሓፈሻዊ ኩነታት ከም ዘሎ ኮይኑ ንስኹም ኣብ መድረኽኩም ብዛዕባ ኣነ ከም ልኡኽኩም ናብ ኤርትራ መኻደይ ዝገለጽከምዎ ነጥቢ ክገልጽ ቀዳማይ ነገር ኩናት ትግራይ ካብ ዝጅመር ጀሚሩ ኣነ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ከለኹ ብዛዕባ ኣብ ህዝቢ ትግራይ ዝፍጸም ዘሎ በደል መልእኽተኛ ኮይነ ናብ ኤርትራ ከም ዝተለኣኽኩ ኣብ ፓርላማ ዝተዛረብኩሞ ሙሉእ ብሙሉእ ሓሶት እዩ እዚ ንጹህ ቅጥፈት ጥራይ ዘይኮነስ ንህዝቢ ንምድንጋር ዝተገበረ ናይ ጥፍኣት ፕሮጀክት እዩ እዚ ንፖለቲካ ኢትዮጵያ ዝከታተል ሰብ ኩሉ ንጹህ እዩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ከለኹ ኩናት ትግራይ ዝጅመረሉ ዕለት ጥቅምቲ 25 2013 ዓ.ም ጀሚሩ እዩ ስለዚ እቲ ጉዳይ ብኸምዚ ዓይነት ሓሶት ክቐርብ ኣይግባእን ምስ ኩናት ትግራይ ተተሓሒዙ ኣብ ልዕሊ ህዝቢ ዝበፅሐ ዓብዪ ጉድኣት ብዝምልከት ንስኹም ንህዝቢ ከም ዘለዓዓልኩምዎ ዘረጋግፁ ምስክርነት ክህብ ጸዊዕኹምኒ ክቡር ቀዳማይ ሚኒስተር ኣብዚ እዋን ዓብዪ ጌጋ ፈጺምኩም ኣለኹም ኣነ ዝፈልጦ ሓቂ ካብዚ ዝተፈለየ ብምዃኑ ጽቡቕ ምስክር ክኸውን ኣይኽእልን ንስኹም ብዛዕባ ህዝቢ ትግራይ ዘለኩም ኣረኣእያ ምስቲ ብተግባር ዝተረኣየ ኣዝዩ ዝተፈለየ እዩ ኢሉ ኣሎ ኣብቲ እዋን ብዛዕባ ህዝቢ ትግራይ ዝነበረኩም ርእይቶ ንምዝኽኻር ኣብ ሓደ ናይ ስራሕ ፈጻሚ ኮሚቴ ኣኼባ ህዝቢ ትግራይ ካብዚ ንድሓር ዝመጾ ስዕረት ተጻዊሩ ክወጻእ ይኽእልን እዩ ክንሰባብሮም ኢና ዝብል ትሕዝቶ ዘለዎ ዘረባ ከም ዝነበረ ይዝክር ብምባል ንዘረባ ኣብይ ኣሕመድ ይዝክር ኣነ ድማ ኣብቲ እዋን ህዝቢ ክረጋግእ ኣለዎ ብወታደራዊ ዓወት ጥራይ ህዝቢ ክመሓደር ኣይኽእልን እዩ ዝብል ርእይቶ ኣቕሪበ ነይረ ንስኹም ግን ነቲ ዘቕረብክዎ ሓሳብ ብንዕቐት ብምርኣይ ብዛዕባ ህዝቢ ትግራይ ዘለኩም ጽልኢ ዘንጸባርቕ ዘረባታት ተዛሪብኩም ኢኹም ብምባል ንኣብይ ኣሕመድ ገሊጹላ ኣሎ
أركز كبرات تخطاتلتنا أن لو مزدالنا يوم زيناتات نزيم يموصل نيرم 30 خمنا مسكن channelنا سبسكرايبر شيرن لايكن خد قبرو داقيمنا بخبرنا عدمكم سلام